سنڌي سنگت طرفان اسان جي اها ڪوشش آهي ته سنڌي ٻار جنهن به اسڪول ۾ پڙهي ٿو ان کي اتي سنڌي سبجيڪٽ ضرور پاڙهيو وڃي. انڊر نيو ايجوڪيشن پاليسي اسان کي پنهنجي ٻارن کي سنڌي سبجيڪٽ ضرور سيکارڻ کپي ۽ ان سلسلي ۾ مان ملي هئس ڇتيسڳڙهه جي ايجوڪيشن منسٽر سان ۽ ان اسان کي ڏاڍو سهڻو پنهنجو ريئيڪشن ڏنو، ساٿ ڏيڻ جو وعدو ڪيو. مسٽر آنند ڪڪريجا ۽ اجئي ڪڪريجا جيڪي اتي جا ڪانگريس جا ڪاريڪرتا آهن انهن اسان کي اها ميٽنگ ارينج ڪري ڏني هئي. ان کان سواء 24 آگسٽ تي مان مليس ڀوپال ۾ مسٽر پرمار سان جيڪو ايجوڪيشن منسٽر آهي ايم پي جو ۽ ان کي اها ئي رڪويسٽ ڪئي سين ته توهين پنهنجي پاليسي ۾ پنهنجي اسٽيٽ ۾ اها پاليسي لاڳو ڪيو ته جيڪو ٻار سنڌي آهي ان کي سنڌي سبجيڪٽ ضرور پڙهايو وڃي. ٽيچرن جو خرچ اسين ڀري ڏينداسين پر اهو ڪم جلد به جلد شروع ٿيڻ کپي ڇو جو مڌيه پرديش جي سرڪار نيو ايجوڪيشن پاليسي کي لاڳو ڪري ڇڏيو آهي ته اچو ڪوشش ڪريون جدا جدا ايجوڪيشن منسٽر سان ملون ۽ انهن کي وينتي ڪيون ته اسان جي ٻارن کي سنڌي سبجيڪٽ لازم پاڙهيو وڃڻ کپي هن سال کان. اچو ته ڪريون شروعات، وڌايون پنهنجي ٻوليء کي. جئي جھوليلال.